سلام۔ چونے دوستاں؟ خب دوستان، ہمارا کہ شما مشاہدہ کو، ما اولی قسمت ولوگ یا شتن زاہدان بہ اتفاق مہراللہ یک سری وسائل خریدن کو۔ خب، یہ وسائل ما پہ کجا لوٹتا؟ مئے برنامہ چی؟ مئے ہدف چی شنک خریدا؟ گو ما ہمراہ بیت، ادامہ ماجرا وا گندت۔ خب، یکی شہ اساسی ترین مشکل کار گروہی ءَ جمع کرتن اعضای گروہ کہ مئے گروہ ہم شی قضیہ مستثنا نبوت۔ حالا بہ چہ صورت ادامہ ماجرا سہ کنت، تو وت گندت کہ ما چہ مشکلات تئی پروژہ وا داشتہ و نتیجہ مئے کار بہ کجا رسد۔ السلام علیکم محمد جان۔ وعلیکم السلام۔ مہر، چہ خبر؟ سلامتی الحمدللہ۔ چون ات کرتہ بارے گوا دوشی کاراں؟ دوشی کہ تدی مشان کہ خرید وان کہ برنامہ و البتہ جعبہ ہم کہ پر انت، لہتی وسائلاں کہ گسا ایر انت و قرار ات مشا مرچی انشاءاللہ برے پہ اصل ماجرا و اصل وتی برنامہ مرچی پیادہ کنیں۔ دیگہ کم کہ اعصاب خراب ہیں، بخاطر کہ یک شمش رفیقاں کہ ہمیشہ پایہ بوتن و جز ارکان اصلی ہمیش مئے گروہ انت، یک مشکل کاری پیش ات و انگت جواب قطعی مارا نداتے۔ یعنی اصلاً مئے قرار برشی بوتہ کہ ما صبح انشاءاللہ ساعت 7 شدن در بہ۔ ماشاءاللہ۔ ہنو ساعت ربع 11 انت و متاسفانہ ہنو من زنگ جت، گوشتے کہ من انگت یک دو ساعت کار داریں و اصلاً من نزانیں مئے روگ بی نہ بیت۔ ما ہمے کہ تنہ فعلاً رند آدگہ زاگان گروہ جمع کنیں، پارٹی نیالانا۔ کئے و کئے؟ آقای وحید نعیم، چہ نعیم وحید۔ واللہ، اعصاب خورد اصلاً۔ امانش بیهوش کنیں۔ آقای محمد حلیم کہ آمادہ انت تقریباً، فقط برین اونا سوار کنیں و منتظر بن کہ کدی آقای راش، یعنی راشد فارغ بیت، مارا خبری دن۔ انشاءاللہ کہ خیر۔ مارا بہ ہم ریتا۔ کل مئے برنامہ آنا بہ ہم جت۔ بہ ہم ریتا۔ خیر بی، پرواہ مکن۔ انشاءاللہ کہ خیر، ہرچ خیر۔ جان۔ ہاں، ہاں، ما آمادہ کرتا، آمادہ۔ من پتہ کاوری زورتا۔ ہاں۔ باش، باش، باش۔ باش، خداحافظ، خداحافظ، خداحافظ۔ آقا، نعیم ول کن۔ اول من راشد زوریں کہ آئی وضعیت خراب کائیں۔ ما یک پارٹی جتا۔ گوشتنا آقا، یک اتفاق کپتے، یک برنامہ ما داریں اداری ہے۔ دیگہ چی موافقت بوتا، فقط برین آرا شارا در کنین، گڑا برین نعیم وحید زوریں۔ انشاءاللہ کہ ادانت۔ پتہ منتظریں۔ فقط سریع، سریع، فقط سریع۔ خداحافظ، خداحافظ، خداحافظ۔ ایشیات۔ شاشک، شاشک، تخم مرغ، شاشک، شاشک۔ واجہ راشد ہم یات، ہاں؟ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم، وعلیکم۔ ہمون نند کہ تی جا اصلاً ترا بعد ما تی جعبہ سوار کرتے بخاطر کہ تا چه خدمتی، چه سیاه خدمتی؟ من سلام علیکم۔ سلام۔ سلام، سلام، سلام۔ آقا، مئے ہنو، یعنی، ارواح یار چہ دوشی ساعت 8:30 کہ ما شوک وارد کرتا۔ خب، یعنی لحظه ای که ما، مئے خرید تمام بوتا، ما یاتیں، یک استراحت کنیں، یک جای، یک چای بوریں، ایشرا ما چی گوشی؟ خب، یا آقای رینگ، خب، چی به ما شوک وارد کرتا که من پہ من مشکل پیش آتا۔ یعنی شہ ساعت 8:30 دوشی کہ شہ ما شوک وارد کرتا، مئے خستگی چند برابر بوتگا۔ ہنو مئے کمی رویا کہ مئے ارواح اس پر چر پرتت۔ آقا، ما عذرخواهی کنی۔ سلامت۔ وسائل مثلاً تماماً بلتے و یک دیگه زیلوی هستن، سرتناب ہیں۔ 6 متری ہیں۔ آرام سری تے ماشین جابا کن۔ یا آقای محمد حلیم۔ سلام علیکم۔ علیکم و رحمت الله و برکاته. وعلیکم السلام. سلام علیکم، خوبه، سالم، سلامت، الحمدلله. راش کجایه؟ اصلا تمام پیگیر راش. راش بده مطلب انگیره. خب برم شما رو، مثل نفر کار کن. نه، آییته، حله. وت یته گو ماشین؟ نه. آهنگ چی هته؟ اتر تپرینا پرینا. کیرتی ترانا پرانا پرانا. آیتی وشا بی. داری. خب، یک دیگه مشکلی که ما مواجه بوتین، وسیله نقلیات. وانتی که ما داشت در اختیار ما تا دقیقه 90 آ شہ دسترس خارج بو و ما مجبور بوتین شہ وسیله نقلیه سواری به عنوان وانت استفاده کنه که آیا وتی مشکلات داری که بازم گو ما همراه بیته، وت گندت. یہ چی وڑے؟ دو ماشین هم برابر نبوتن. مجبور کم یکی نم روان. وسایل بازن. بس مجبورش را بندی. بسم الله کو کنه بندی. چون کنه خدایا. چل تو جگ بجا لگا. چه من تعرف آنی بندی نشرا. بس بجا لگا. آقایون. تو قدم نزنه کن جا لگا کن. بیا اشترا بنده خود من تانا. دست نرسی اصلا. بیا ما این ندارم دارم ماشین. من نه گیر گیر، من خودم چی؟ مشما هر جای تک مشا خیلی خب. هر جای الله جان قربان بی خب. مشما یرگن اردوان دیگه دیم ده. ته هر گروه یرگن اردوان هست. دقت کرده. این کسی نو ما، این کسی نو ما. فکر یار چار چار ده تر یک چار. ماشین چیت که چار ده. برابر. یک ټایم دوستان. ما بالاخره بالاخره چی؟ ما بالاخره در حداقل در آقای یعنی. چشم. درن یک جای. کجا لوٹم کنه؟ وت نزان. خب، درن یک جایی که ما وتم ندانی، صفا، حال، عشق، اوکی. گڑا انشاءالله شما را نشان دم که قصه چیه، ما کجا شتگت. محمد، تو کجا شو یک ساعت زیان بوت مارا؟ ہاں، اوڑے من سو برده کن. یہ من دستان شودی خانه، یان مارا زنگ. آپ کا وگا آپ کا بیا. برن تا. بانک غوامین. این که غول په نجا. اب بانک غوامین که پورش شیم طلا، این که غول په نجا. من نزانی حالا شید طلا دارید، گنجی دارید، بالاخره این که غول په جتا باید یک چیز خوبی نشه در کرد. ماشاءالله، ماشاءالله. حتما چیز خوبین داره که. یہ غولپان قیمت زانی چه کس روی هم رفته، یہ غولپان قیمت وای 3 میلیون تومن می غولپان با. یہ ضد خش و ضد ندانی تراش و ضد سنگ فلز و ضد گچکار و ضد همه چیز هست یہ غولپان. بھئی پاچ نمیشی. سب کو، سب کو، سب کو، سب کو، سب کو، یلا، یلا. آنی پاچ. آنی پاچ. چاندا. 3 کیلوگرم نه، 3 کیلوگرم. ترسے دے مرتک کرو. شمش طلا. آهن هم شمش طلا. میلگرد هم شمش طلا. بچه چی میلگرد؟ اوهو، لٹ. بیا، اوڑے شما. خدا هدایت کن. اینکہ غلف لٹا. کجا رہے؟ راش از ویران رہے دیگه. بار الہ. یہ دوستان زحمت باز کشن. تم شبکه یه را پر رونق کن، یه را پر رونق کن که هرچی یهودی و مسیحی و نصارا سیل کنن، هرچی مسلمان هم سیل کنن، فقط پول بی به می حساب. پول. چی؟ آمین. پول. آمین. آمین یا رب العالمین. کشم مرگ سلیمانی، کنم دوستان مہمانی۔ وتی